تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 175. در این برنامه اسدالله ملک، فریدون حافظی، رضا ورزنده و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه شور اجرا می‌نمایند. پایان برنامهٔ تک‌نوازان.